لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2024-يىل 8-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە جۈمە. ئەمدىلىكتىكى ماۋزۇ، بۇ ئەمدى سىزگە، بىزگە مۇناسىۋەتلىك، چۈنكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھالى نېمە؟ جۇڭگو كومپارتىيەسى سېكرېتارى شى جىنپىڭنىڭ ھالى نېمە؟ سىياسىي ھاكىمىيەت ۋە ھۆكۈمرانلىق ھازىر جۇڭگودا قايسى كۈندە؟ بىز شۇنىڭغا بۈگۈن جاۋاب قىلىمىز. بۇنىڭدا ياكى لېكسىيەنى سىلەرگە شۇنداق جاۋاب قىلىش شەكلىدىكى لېكسىيەنى سىلەرگە تاپشۇرىمىز، ۋەتەنداشلىرىم. شى جىنپىڭنىڭ ئەۋرىشكىسى تۇيۇقسىز غايىب بولدى. ب د خ خەۋەرلىرى قاتتىق قامال قىلىندى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 8-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو يۇقىرى قاتلام رەھبەرلىرىنىڭ ب د خ غا كىرىدىغان ۋاقتىغا ئەگىشىپ، بۇ ئىككى كۈندىن بىرى جۇڭنەنخەيدىن چاتاق چىقتى دەيدىغان خەۋەرلەر ئارقا-ئارقىدىن تارقىلىشقا باشلىدى. كۆزەتكۈچىلەر مۇنداق كۆرسەتتى. 8-ئاينىڭ 8-كۈنى كەچ تەرەپتە بىر ھەپتىدىن ئارتۇق ۋاقىت ئىچىدە مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ ئۇلاپ ئاڭلىتىش خەۋىرىدە يېڭى بىر يۈزلىنىش ئوتتۇرىغا چىقتى. دىققەت ھە ۋەتەنداش، ئەسلىدە ھەر كۈنى تەكرارلايدىغان ئىككىنى تۇرغۇزۇش، تۆت تەرتىپلىك ئاڭ، تۆت جەھەتلىك ئىشەنچ، ئىككىنى قوغداش دەيدىغان ئىككى تۆت ۋە تۆت ئىككى قائىدىلەشكەن تەرتىپلىك ئاڭلىتىش ئاۋازى ئۆچكىلى بىر نەچچە كۈن بولدى. بۇ ئاۋاز جۇڭگو مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىدا ھەر كۈنى تەكرارلىنىدىغان بۇ ئاۋاز، ھەر كۈنى تەكرارلىنىدىغان بۇ جۈملىلەر تۇيۇقسىز ئۆچتى. ئاۋاز ئۆچتى. بۇنىڭغا بىر نەچچە كۈن بولدى. بۇ قائىدىلەشكەن تەرتىپ شى جىنپىڭنىڭ ئالتۇن مۇنارى ئىدى. ئۇنىڭدىن باشقا ئىككى تۈرلۈك ئادەتتىن تاشقىرى بىر ئەھۋال يۈز بەردى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىلىرىنىڭ بارلىق ئەزالىرى دەم ئېلىشقا چىقىرىلدى ۋە تۆمۈر يولنىڭ ھەم دەم ئېلىشقا ئىجازەت بېرىلگەنلىكىگە ئوخشاش كىشىلەرنىڭ ئويلىمىغان يېرىدىن چىقتى. ھەتتا تۆمۈر يولمۇ ئىشتىن توختاپ دېگۈدەك بۇنىڭغا ئىجازەت بېرىلدى، دەم ئېلىشقا چىقتى. ئەگەر تۆمۈر يول پۈتۈن توختىغان بولسا، بۇ ئاجايىپ گەپ. بۇنىڭدا يا قىسمەن دائىرىدە توختىدى تۆمۈر يول دېمەپتۇ. تۆمۈر يولمۇ دەم ئېلىشقا چىقتى دېيىشكە مۇشۇ جۈملىگە ئۆزىگە قاراپ تۇرۇپ گەپ قىلسىڭىز، پۈتۈن تۆمۈر يول لىنىيەسى، قاتناش لىنىيەسى ۋە تاشقى سودا تەرەپكە ماڭىدىغان، ئىچكى سودا تەرەپكە ماڭىدىغان پويىزلار ۋە ياكى يولۇچىلار قاتناش ۋە تېز پويىز، ئاستا سۈرئەتلىك پويىزلار ھەممىسى توختىدىمۇ ياكى قىسمەن دائىرىدىمۇ؟ بۇ يەردە ياكى ھەممىسى دېمەپتۇ، ياكى قىسمەن دائىرە دېمەپتۇ. پويىز توختىدى، دەم ئېلىشقا چىقتى دەيدۇ. بۇ غەيرىي بىر گەپقۇ، ۋەتەنداش. ئويلىمىغان يەردىن چىقتى. تۆمۈر يولنىمۇ دەم ئېلىش قويۇۋېتىش ئويلىمىغان يەردىن چىقتى. يۇقىرىدا بايان قىلىنغان سەزگۈر ۋە نازۇك ھادىسىلەر يېقىندىن بېرى مەركەزلىك ھالدا ئوتتۇرىغا چىقتى جۇڭگودا. بۇنىڭ كەينىدىن يېتىپ كېلىدىغان يەنە قانداق كومېدىيەلەر بولۇشى مۇمكىن؟ سىز، بىز كۈتۈپ تۇرىمىز، ۋەتەنداشلار. جۇڭگودا پارتىيە مەتبۇئاتلىرى 8-ئاينىڭ 4-كۈنى خەۋەر قىلىپ، مۇنداق كۆرسەتتى. جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرونىڭ دائىمىي ئەزاسى سەي چى 8-ئاينىڭ 3-كۈنى ب د خ يىغىنىدا دەم ئېلىشقا چىققان مۇتەخەسسىسلەر بىلەن كۆرۈشتى. بۇ بىر ئادەت ئىكەن، ھەر يىلى چاقىرىلىدىغان ب د خ يىغىنىدا جۇڭگونىڭ رەھبەرلىكى ياكى نازۇك رەھبەرلىكى ئاشۇنداق مۇتەخەسسىسلەر، ئالىملار دېيىشىدىغان ئادەملەر بىلەن ئاۋۋال كۆرۈشىدىكەن. بۇنىڭ بېشارىتى ب د خ دە يىغىن باشلاندى دېگەنلىك بولۇپ ھېسابلىنىدىكەن، ۋەتەنداش. 8-ئاينىڭ 4-كۈنىدىن باشلاپ جۇڭگودا ھەر قايسى چوڭ مەتبۇئاتلاردا جۇڭگو رەھبەرلىرى يۇقىرى قاتلىمىنىڭ پائالىيەتلىرى خەۋەر قىلىنمىدى. ئەكس سۇپىسىدا ئېلان قىلىنغان بىر پارچە خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. 8-ئاينىڭ 8-كۈنى كەچكىچە بىر ھەپتىلىك ئۇلاپ ئاڭلىتىش خەۋەرلىرىدە مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىدا مۇنداق بىر ھادىسە ئوتتۇرىغا چىقتى. شى جىنپىڭنىڭ ئىدىيىسىنى، خىزمەت نەتىجىلىرىنى ئەسلەش تەرىقىسىدە شى جىنپىڭنىڭ مەۋجۇتلۇقىدىن تەسىرات پەيدا قىلدى. پارتىيە قۇرۇلۇشى ئىدىيىسى، ئىقتىساد تەرەققىيات ئىدىيىسى، مەدەنىيەت ئىدىيىسى، ئېكولوگىيە توغرىسىدىكى ئىدىيەلىرى، مائارىپ ئىدىيىسى ۋە ھاكازا. ئۆرۈپ، چۆرۈپ، توختىلىپ ئۆتتى. بۇ بىر ئەسلەش خاراكتېرلىك بېرىپتۇ خەۋەرنى بۇ مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى. ئارقىدىن باش سېكرېتارنىڭ 2-ئايدا نەگە خىزمەت تەكشۈرۈشكە بارغانلىقى، نېمە ئىشلارنى قىلغانلىقى توغرىسىدا تونۇشتۇرۇلدى ۋە توختىلىپ ئۆتتى. بۇنداق ئاخباراتچىلىق دۆلەت رەھبىرى ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئەسلەش خاراكتېرلىك بېرىلىدىغان ئاخباراتچىلىق بولۇپ ھېسابلىناتتى. ئۇنداقتا نېمە بولدى؟ مەسىلەن، مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى بۈگۈنكى كۈندە رېئال بۈگۈن يا تۈنۈگۈن رەئىس شى جىنپىڭ نېمە پائالىيەتتە بولدى، نەگە باردى، نەدە تۇردى، كۈندىلىك خەۋەرنى كۈندە بېرىپ تۇرۇشۇڭ كېرەك. نېمىشقا مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى بۈگۈن توساتتىنلا رەئىس شى جىنپىڭ توغرىسىدىكى پىكىر ۋە خەۋەرلەرنى ئەسلەش خاراكتېرىدە خەۋەر قىلىشقا چۈشۈپ قالدى دېگەن گەپ؟ بۇنىڭ ئۆزى بۇ يەردە بىر مەسىلە بار، بىر چاتاق بار دېگەن گەپقۇ، ۋەتەنداش. رېئال پائالىيەتلىرى خەۋەردە يوق. ئەمما ئۇنىڭ توغرىسىدىكى خەۋەرلەرنى ئەسلەتمە خاراكتېرىدە مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى بېرىۋاتىدۇ دېگەن گەپ. بەلكى شى جىنپىڭ ھازىرغىچە سىرلىق غايىب بولدى. باش نېمە دېدۇق؟ مېڭ جۈجۈڭ تەيۋەنلىك پروفېسسور دېدى، بۇ غايىب بولۇش، سىرلىق غايىب بولۇش. ياق، ئۇ كېسەل، بۇ كېسەل ئەمەس دېدى. سىرلىق غايىب بولدى. ھېچقانداق شەكلەن ھازىر بولمىدى. ھازىرغىچە بىر ئوتتۇرىغا چىقىدىغان ئىش كۆرۈلمىدى. گەرچە مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى شى جىنپىڭ نامىدا يۈزەكى مۇقىملىقنى قوغداۋاتقان بولسىمۇ، لېكىن ئەسلىدە ھەر كۈنى تەكرارلاۋاتقان 2-4-4-2 قائىدىلەشكەن ئاڭلىتىش مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىدا غايىب بولغىلى بىر نەچچە كۈن بولدى. دېمەك، بىر نەچچە كۈن ياكى بىر ھەپتە ياكى 10 كۈن ياكى 10 كۈندىن ئارتۇق توختىدى. رەئىس شى جىنپىڭنىڭ رېئال پائالىيەتلىرىنى خەۋەر قىلىش توختىدى. بۇ قائىدىلەشكەن تەرتىپ شى جىنپىڭنىڭ ئالتۇن مۇنارى دەپ ئاتىلاتتى. بۇنىڭغا ئاساسلىنىپ ئېيتالايمىزكى، شى جىنپىڭدە بىر چاتاق چىقتى. 8-ئاينىڭ 20-كۈنى، يەنى ئۈچىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىپ بىر ئايدىن كېيىن، ھەممە نەرسە ئاشكارا بولۇپ ئوتتۇرىغا چىقىدۇ. ماۋۇ ھۆكۈم قاراڭ، ھە؟ 8-ئاينىڭ 20-كۈنى ئالدىمىزدا، يەنى ئۈچىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىپ بىر ئايدىن كېيىن، ھەممە نەرسە ئاشكارا بولۇپ ئوتتۇرىغا چىقىدۇ. بېيدەيخې يىغىنىدا نۆۋەتتە بەلكى ئالەمنى زىلزىلىگە سالىدىغان ئۆزگىرىش يېتىپ، يېتىلىپ كېلىۋاتىدۇ. نېمە بولۇپ كەتتى، ۋەتەنداش؟ ھازىر بېيجىڭدا يەنە بىر ھادىسە. ئۇ نېمە ھادىسە؟ جياڭسۇ ئۆلكىلىك يەرلىك گېزىتلەر، مەتبۇئاتلار بېيجىڭ شەھىرى مەتبۇئاتلىرىنى تەنقىدلەشكە، بېيجىڭ شەھىرىدە مەتبۇئاتلىرىدا ئېلان قىلىنغان بىرەر پارچە خەۋەرنى، ماقالىنى تەنقىدلەشكە. ئۇنى نېمە دېدى؟ گۇەنتو دېدىمۇ، گۇەنداۋ دېدىمۇ، شۇنداق بىر نېمە. ئۇنىڭ شەكلى نېمە ئىكەن دېسىڭىز، كارت ئويناش. ھېلىقى قىمارۋازلار مەيدانىدا ئوينايدىغان كارتتەك كارت ئويناش بىر ئويۇنى باشلىنىپتىمىش. بېيجىڭدا ئۇ ئويۇننىڭ نېمە ئىكەنلىكىنى مەن چۈشىنەلمىدىم، ۋەتەنداش. مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا گەپ ھازىر نېمە دېسىڭىز، جياڭسۇ ئۆلكىسى مەتبۇئاتلىرى بېيجىڭ شەھىرىدىكى مەتبۇئاتلارنى تەنقىدلەشكە ئۆتتى دېسىڭىز، بۇنىڭ مەزمۇنىنىڭ نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، شەكلى، ماقالە شەكلىنىڭ نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، دېمەك، بىر تۇتاش ھۆكۈمرانلىق ئاستىدا، تەشۋىقات مىنىستىرلىكىنىڭ ھۆكۈمرانلىق ئاستىدا پائالىيەت قىلىدىغان جۇڭگو مەتبۇئاتلىرى ھازىر ئۆزئارا ئېلىشىشقا چۈشتى دېسىڭىز، ئەمدى سوئال قويىسىز، پارتىيەنىڭ ھۆكۈمرانلىقى قېنى؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ پارتىيە تەرتىپلىرى قېنى، پارتىيە نىزامنامىلىرى قېنى؟ ياكى ھازىرقى شەكىلدە دۆلەت باشقۇرۇش تۈزۈمى رەئىس شى جىنپىڭچە ياكى شى جىنپىڭ ئەندىزىسى، شەكلى بويىچە جۇڭگودا دۆلەت باشقۇرۇش دېگەن مۇشۇ سۆزنىڭ تەرتىپلىرى قېنى؟ جياڭسۇ ئۆلكىسى مەتبۇئاتلىرى بېيجىڭ شەھەر مەتبۇئاتلىرىنى تەنقىد قىلىدۇ دېسە، بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەنداش؟ ھازىر ئەمدى گەپ جۇڭگودا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ، جۇڭنەنخەينى مەركەز قىلغان، يا جۇڭنەنخەي رەھبەرلىكىدىكى ياكى جۇڭنەنخەي يۇقىرى قاتلىمىدىكى پۈتۈن جۇڭگو ھۆكۈمرانلىق قىلىش شەكلىنىڭ ئۆزىدىن مەسىلە چىقتى. پارتىيەنىڭ ئىچكى قىسمىدا مەسىلە چىقتى. پارتىيەنىڭ ئىچكى تاشقى سىياسىتى مەسىلە چىقتى. شۇڭلاشقا بىز دېگەندەك، ئۆتكەن كۈنلەردە دېگەندەك، بېيجىڭ جۇڭنەنخەي پارالىچ ھالەتكە چۈشتى. نېمە دەيمىز بۇنى؟ باشتا نېمە دېدۇق؟ رۇسىيەنىڭ ئەھۋالى كورسكىدا ئۇرۇش. رۇسىيە ئەسكەرلىرى تەسلىم بولۇشقا باشلىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بېشى قاتتى. بۈگۈن جۇڭگودا رەئىس شى جىنپىڭ غايىب. نەگە كەتتى؟ قانداق ئىكەن، ۋەتەنداش؟ دۇنيانىڭ ئىشلىرى مانا مۇشۇنداق بولىدىكەن، ۋەتەنداش.